Имрӯз, наъузу биллоҳ, дар пеши арӯс коньяк мондагӣ. Шояд ки андак пас духтарои тоҷик аввал коньяк бинӯшанд дар ресторан, баъд никоҳ бикунану баъд дигар кор бикунанд. Ай зане ки лич боша, аз зане ки сатр надошта боша, ӯ чӣ хел шумо фарзанд мегиред? Мо шумо ҳамон деҳқон ҳастем. Барои картишка гирӣ замина чанд бор побел мекунӣ, ёре ки ман тухми хуб бигирам. Ту фикр намекунӣ, ки ту аз кадом хонадон зан бигирӣ, ки ту фарзанди зебо дошта бошӣ. Аз хонаи мусалмон зан мегирӣ, барои ту Худованд чӣ метиҳад? Фарзанди мусалмон метиҳад. Бинобар ин Худованд чӣ мега дар сураи Муъминун? Наҷот ёфтан аз оташи дӯзах касоне ки дар ҳолати намоз хондан гирён мешаванд, оби дида мекунанд. Имрӯз вой бар ҳоли касе ки сараш дар саждаи илоҳӣ назадааст, як бор холиқша парастиш накардааст. Бо меги: «Биродар, ту намоз мехонӣ?» Не, гап дар дил боша. Гапи яҳуд, қасам ба номи Худо, гапи яҳуд аст и гапи куффор аст. Гӯспанд ай пои худаш кашон, буз ай пои худаш. Не, агар ин ҳами домода як кас гуноҳ бикуна, ин ҳамиҷа, хушо ба ҳоли боби Абдураҳмон, агар ин ҳамиҷа арақтӣ боша, зану ман рақс бикунанд, ҳамаи ҳами домод ҷавоб метиҳем дар пешгоҳи Худо. Чаро? إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. مسلمان کسی است که ای برادر جواب میگه. مسلمان کسی است که برادرش نصیحت میکند. میگه: «بیرادر، تو میمری، جوان هستی، تو پیر هستی، میمری، بیا نماز بخوان، به نماز نگر.» نماز document ی ما در قبر، نماز document ی ما در روز محشر، نماز document ی ما در در جنت در آمدن، نماز document ی ما جمال الله را نظر کردن. کسی نماز نمیخونه، document نداره، خداوند قبولش نمیکنه، جنت درش نمیتین. امروز اگر تو یگان کارخانه بروی، تو میپرسن که document داری؟ خواندی؟ میگه بله، بیا قبولت میکنم. نداری؟ قبولت نمیکنه، تو document نداری. اگر تم که نماز نخواندی، تو ترا قبول نمیکنن. نه در قبر قبولت میکنن، نه در محشر قبولت میکنن، نه در دهری دی جنت قبول میکنن، نه تو جمال الله را میبینی. تو خواه زن باشی، خواه مرد باشی، نماز بخوان. فرق میان مسلمان و کافر، نماز خوب از بی نماز قدش بلندتر است. هر روز خوب یک بار تسبیح میگفت است، میگفت است که الحمد لله الذي جعلني خنزيرا ولم يجعلني من تارك الصلاه. خداوندا، ما ترا شکرانه میکنم. ما کرد خود را برای سجده آدم رضا نکرد شیطان هزار مرتبه به از مردی بی نماز. او بری آدم، تو بری خدا نکرد. گلی که بوی ندارد، به وی چمن حیف است. دلی که عشق ندارد، به وی بدن حیف است. سری که سجده ندارد، به وی کفن حیف است. قسم به نام الله، مرد بی نماز سه قبض سان حیف میکند. صدقی سه همون قبضی سان شود، 20 متر، 22 متر کفن حیف میکند. او بدبخت همون لباسای بی نمازش گور کنید، صدقی کفن شوای. صدقی همون خیل مردمی که تابوت ایوه بیزار است. تابوتی که مرد بی نماز، زنی بی نماز بار میکنن، تابوت فریاد میزنه: «خداوندا، من بیزار هستم از این مرد بی نماز.» ملائکه نمیان نزدش. امروز مرد تاجیک، زنی تاجیک نماز نمیخونه، مادرامون موی سرش قیچی، ای مرد فر نداره، با میگه مرا جنازه کنید. صدقی جنازه شوی. تو در زندگیش ازار نداره. بیچاره مادرمون سرش ریچ با مردک با ملای احمق او رو گاوره میکنه. روسیا، تو ملای احمق، تو بی ناموس، تو مسخره کردی قرآنه. خداوند میگه، چی میگه؟ یا ایها الذین آمنوا لا تتخذوا آیات الله هزوا. ای بندگان من، قرآن مسخره نکنید. زنی که در حیاتش با ستر است، او را گهواره بکن. زنی که لیچ است، چرا تو گهواره میکنی او را؟ چرا در بالاش تو با او را چی میپردایی؟ او را بر همه خیلیش او را بگو، صدقی بالایی همون تابوتی که مثلا می صدقه همون شوه. در زندگیش همه جاش میتوفت و مردش او را محکم بکن. نه، بالای کسی را زن محکم کن که در زندگیش خوش است.